شاء الله في هذه الرسالة المقدمة الأجرمية مرفوعات الأسماء لا يدرسنا المرفوعات إجمالا سباتناتشو بلن على ما ذكره صاحب الأجرمية سباتناتشو بدي كتروا لي جمر يشلان زت أقلل أرجو يقطرتون ليلا بوتا دقمو تفصيل زر أرجو يقطرتي هنا إنيا سبات بملون يازن مرفوعات الأسماء 7 فاعلنا نائب مبتدأنا خبر اسم كان وأخواتها وخبر إن وأخواتها والتابع للمرفوع سبات ناتشو بتفصيل فاصل نتنزنا لمجمر يون فاعل يسقدمه سلازانو عندنا مبتدأ ما يسقدمه له من المرفوعات صاحب الأجرمية فاعل إنه يسقدم باب المفعول الذي لم يسمى فاعله مفعول نبر فاعله سيتطرى قرى فاعله بيتطرى منصوب نبر ميሆነው فاعله سيذكر فعله مغير ሆኖ መጣ مفعول نائب الفاعل ይሆንና مرفوع ይሆናል አሉ ሁለተኛው እሱ ነው جوازم قرأناه بعد صلاة الصبح أين كنت طيب ስለዚህ ሁለተኛው من المرفوعات نائب الفاعل المفعول الذي لم يسمى فاعله ነው የሚሉት ሰውየው ይሄንን عنوان ነው የመረጡት اعتراضات እንኳን ቢኖር الامام ابن مالك النائب عن الفاعل ይላሉ የሳቸው ዒባራ ጥሩ ነው የሚባለው ወለም ይስበቅ ኢለይሃ ምክንያቱም ከፋዒል የሚተኩ ከመፍዑል ሌላ ብዙ ስላሉ እነዛን አያካትትም ይላሉ المفعول لم يسمى فاعله من النائب عن الفاعل የሚለው ግን ሁሉንም ስለሚያካትት ማኒዕ ጃሚዕ ስለሆነ النائب عن الفاعل ይሻላል ይላሉ ለዚህኛውም ሰውዬ መልስ የሚያቀርቡት المفعول الذي لم يسمى فاعله ያለው علم بالغلبة لكل ما ينوب عن الفاعل علم ሆኗል መጠሪያ بحيث إذا ذكر لا يقع في الذهن إلا النائب عن الفاعل مفعول ብቻ ሳይሆን ማንኛውም ከፋዒል የሚተካ ሁሉ المفعول الذي لم يسمى فاعله ባለው ይካተታል ብለው መልስ ያደርጋሉ ሲዓርፈው وهو الاسم المفعول الذي لم يسمى فاعله አሉ ስም ነው አሉ እንግዲህ ፊዕልና ሐርፍ አይሆንም ማለት ነው المرفوع مرفوع ሆነ ይሄ حكم ነው الذي لم يذكر معه فاعله አብሮ ያልተዘከረ የሆነ እሱ ምን ይባላል المفعول الذي لم يسمى فاعله ይባላል እንግዲህ ፋዒል ለ14 ነገሮች ላንዱ ይጣላል ከዛ መሃል እዛች 40 ነው ያስልቀር ተታወቀ ፋዒሉ ማዕሩፍ ከሆነ ይጣላል ብለናል كذلك ሌሎችም የሚጣሉበት አሉ በእነዛ ከተጣለ مفعول به نائب الفاعل ሆኖ ይመጣል አምثላ ያመጣልናል يعني أن الذي يقوم مقام فاعله في جميع أحكامه هو الاسم المرفوع الذي لم يذكر معه فاعله بأن حذف لغرض من الأغراض المذكورة في علم البيان كالعلم به ستاوك يتقالل أمرت أن أقاتل الناس لأن الحديث لا تفسير الناس أمرني سيبال ربي يلالوت يا أمرت فاعل يتقالوا لمندنا للعلم به كقوله تعالى وخلق الإنسان ضعيفا والأصل وخلق الله الإنسان ضعيفا نبر يا الله للعلم به فعل متغيرنا ስለዚህ ህግ አለው ደግሞ ያለው ፋይል ተጥሎ መፍዑልን የፋይልን እንዲዘጋ የፋይልን ቦታ እንዲዘጋ ስናረግ ህግ አለ ህጎቹን ሲናገር ምን ይላል ፋይቱ ፈስህያና فإن كان الفعل ماضيا لا ننسى أفعال تنقسم إلى كم بلنا ወደ 3 ይከፈላሉ ብለናል ማዲ የሚባል አለ ሙዳሪ የሚባል አምር የሚባል አለ ብለናል ስለዚህ ሊغير የሚችለው ሁለቱ ብቻ ናቸው ማንና ማን ማዲና ሙዳሪ ናቸው ስለዚህ ማዲ ከሆነ አለ ይሄ ፋይሉ የተጣለበት ፊዕል ማዲ ከሆነ
ضم أوله يمجمر حرف الضمم وكسر ما قبل آخره كما جرشوا فدل بستفت يالو فدل دقمه يكسر بكسر يتحرك النمي ضرب نبر لمثال ضرب زيد عمرا يعني زيد لما لغرض من الأغراض قالنا فاعل مالتنا فاعل سنتلو فعل من النار قالنا نغيره ضادون مفتوح ينبرو مضموم النار قاتلن ضادت أول مالك ضادون ما جرش حرف مانو باء ነው ከመጨረሻው ፊደል በስተፊት ያለው ራኡ ምን ይደረጋል ከሰረ ضرب የነበረውን ضرب تلنا زيد طلحال ያንን عمرن مفعول به እና يبل فاعل ልታረግ ضرب عمرو واضح يا شباب لذا ضرب فعل ماض مغير الصيغه مبني على الفتح እንላለን عمرو نائب الفاعل مرفوع مفعول به ብለን የምንነስበውን በፊት ፋይሉ ስለተጣለ ፊዕሉ ስለተغيረ مفعول به من هنا የፋይሉን ቦታ ዘግቶ መጣ طيب ይሄ ማዲ ከሆነ አሁን خلق الانسان እንደዛ ነው خلق الله ስንል خلق خاوم مفتوح لامم مفتوح قافم مفتوح ነበር አሁን ስንغيرው خلق الانسان ضعيف هو قاون ضمم كقافو بفيت يالون لاميتون كسرننا الانسان بعد ان كان منصوبا رفعنا خلق الانسان ضعيفا طيب ይሄ ማዲ ከሆነ በተቅዲርም ሊሆን ይችላል ما قبل الاخر ሲከሰር በተቅዲርም ሊሆን ይችላል ሱስት አንገባ ምክንያቱም ሐይራ እንዳያመጣብ وان كان مضارعا مضارع كهنالو ضم أوله وفتح ما قبل آخره مضارع كهنا يمجمروا يضم مال يمجمروا مالت حرف المضارع مالت حرف المضارع من هنا يضم مال كجزء منه سلهونة شنو مضارع مالت من ያለበት ነው ብለናል مضارع ሊባል እንደ ما كان في اوله احدى الزوائد الاربع ስለዚህ ከነዛ ከአራቱ አንድ حرف መኖር አለበት መጀመሪያው ብለናል مضارع ለነል ዘንዳ نعم ከአራቱ አንድ መገኘት አለበት ብለናል ስለዚህ مغير سنارغو من نارغوالن يعني حرف المضارعون እንደምማለን ከአኺሩ በፊት ያለውን حرف ደግሞ ምን ይደረጋል ማዲ ላይ ምን ይደረጋል ብለን ነው ከስር ነበር አሁን ፈትህ መፍትሄ ይደረጋል يضرب يضرب ነበር مضارع مبني للفاعل ሲሆን مغير ስናረገው ያይቱን እንደምማታለን يوال ነው حرف المضارع يضري የነበረው ንራውን ምን እናረጋለን ራ يضرب زيد واضح ስለዚህ مضارع ከሆነ እንዲህ እናረጋለን ይሄ ታቢዕ ነው እንደዚህ ሳይደረግ ናይበል ፋይል ሊመጣ አይችልም ማዲ ከሆነ አወሉ ይضمማል ما قبل الاخير ይከሰራል ضرب ብለናል مضارع كهنا حرف المضارع يضممال ما قبل الآخر يفتحل لفظا أو تقديرا يلالو إنه يلفظون بالشايتين النالفات يضرب زيد ينصر عمرو يهي بياء كتجمر تضربوا تلو الله سويون مراس مخاطبون مالنا بتاء كتجمر لراسهم اضربوا تلال انصروا يتبالى مجمر يا ولا همزم قبا يام قبا تام قبا نونم قبا حرف المضارع والضممال ما قبل الآخر يفتح المضارع لا مغير الصيغة الدرجال فاعل له لا تندكفلنا نائب الفاعل له لا تكفلان لنا وهو على قسمين المفعول الذي لم يسمى فاعله له لا تكفلان لا ظاهر ومضمر
አንደኛው اسمን ظاهر ነው ሁለተኛው اسمን مضمر فالظاهر نحو قولك ضرب زيد አልክ ضرب ماضي كهونه ضم اوله وكسر ما قبل اخره بلنا ضادن ضممناهم ضرب አትልም ምክንያቱም ضرب زيد ካልክ في باب الفاعل ነው የምትሄደው እንጂ في باب نائب الفاعل አይደለም ያለው ضربك ضرب فعل ماض مغير الصيغه مبني على الفتح زيد نائب الفاعل مرفوع علامه رفعه ضمه ظاهره እንላለን ያው እንግዲህ اسمን اخر اسمه صحيح ስለሆነ ضرب موسى ضرب القاضي بتل ደግሞ علامه الرفع مقدر ይሆናል طيب ايه لماضي نائب الفاعل مفرد ነው فعله ደግሞ ماضي ويضرب زيد مضارع كونه ደግሞ ضم اوله وفتح ما قبل اخره بلنا ليضرب فعل مضارع مغير الصيغه انلاله زيد نائب اسم هنا اسم ظاهر مفرد واكرم عمرو ويكرم عمرو طيب اكرم فعل ماضي مغير الصيغه اكري እንግዲህ ثلاثي ቢሆን رباعي ማለት ነው ضرب ثلاثي ነው اكرم ምን እንላለን اكرم ስንት حرف ነው اكرم رباعي ነው የከሩመ ነበር እዛ ላይ አንድ ተጨምሮ رباعي ከثلاثي አንድ حرف ተጨምሮበት متعدي እንደሆነ رباعي ይሁን رباعيም ቢሆን ثلاثيም ቢሆን ሁክማቸው አንድ ነው ለማለት طيب فيكرم ላይ ያያሉ እንግዲህ رباعي ከሆነ يا شباب الرباعي حتى المبني للفاعل مبني للفاعل እንኳን ቢሆን حرف المضارع رباعي ላይ ምንድነው የሚሆነው مضموم ነው የሚሆነው አክረመ ብለህ يكرم አትል የምትለው يكرم ነው حتى المبني للفاعل مبني للمفعول ሲሆን مضارع ላይ ضمه جديده ነው የምናመጣው ወይስ መጀመሪያ مبني للفاعل ሆኖ ያለችው ضمه ራሷ ናት يختلفون ችግር የለውም ብቻ ይضمማል ብሏል ይضمማል አንዳንዶቹ مبني للمفعول ሲሆን አዲስ ضمه እንቀድራለን حرف المضارع ላይ ይላሉ አንዳንዶቹ ፊት መضሙማኗት እሷን እናስቀራለን የሚሉም አሉ المهم رباعيም ቢሆን ثلاثيም ቢሆን ሁክሙ አንድ ነው ለማለት طيب ስለዚህ ሁለት አመጣል ከثلاثي ماضينا مضارع كرباعي ماضينا مضارع انت تقدرالله ከዛ በኋላ يكرم الزيداني يكرم الزيدون يكرم تكرم هند تكرم الهندات እየቀደርክ እንግዲህ ፋይል ላይ እንዳሳለፈልህ ፍዕሉን ብቻ እየገየርክ ያን አስራ ምንድነው የተባለውን ታመጣለህ ዛሂሩን እዛ ላይ በብዛት ስላሳለፈ ማለት ነው ፋይል والمضمر 12 مضمر ደግሞ ናይብ الفاعل የሚሆነው 12 ነው ፋይሉ ላይ 12 እንዳልነው نحو قولك ضربت قال ضربت من እንደትና አረባለን ضربت ንረብ ተባል ضربت فعل ونائب فاعل እንላለን ሁለት ናቸው ያ ሸባብ فعل ብቻ አይደለም فعلም ስምም ነው ባንድ ضربت ያለው ضربت فعل وفاعل ونائب فاعل وحد الفعل ضرب ضرب فعل ماض مغير الصيغه مبني على السكون لاتصاله بضمير الرفع لان الانشلالن عند اعراب ليلا فعل ماض مغير الصيغه مبني بفتحه مقدره منع من ظهورها اشتغال المحل بسكون العارض كراهه توالي 4 متحركات فيما هو كالكلمه الواحده اسم يتشال ماضي ضمير الرفع المتحرك سيغبابت باقين على بنائه على الفتح ነው የሚሉ አሉ አይ بناؤه على الفتح ضمير الرفع المتحرك እስከሚገባበት ድረስ ነው ከገባበት بناؤه على الفتح ይቀራል የሚሉም አሉ مبني على السكون ይሆናል የሚሉ አሉ ሁለት አይነት ያራባል ስለዚህ ይሄ ታው ضمير المتكلم في محل الرفع نائب الفاعل مبني على الضم ነው የሚባለው معرب ስላል አይደል تو ያለው ለወንድም ለሴትም ይሆናል ብለናል ሙተከለም ከሆነ ሴቲቱም ضربت ትላለች ወንድየውም ضربت ይላል وضربنا
ለሙተከልም እንግዲህ ፋይል ላይ ሁለት ነው ያደረግነው አሁንም እዚህ ላይ ሁለት አገኘ ናይብ الفاعل وضربت للمخاطب وضربت للمخاطبة وضربتما للمخاطبتين أو المخاطبين أو بالأحرى مخاطبين الناس قدمنا للمخاطبين أو المخاطبتين እንግዲህ ታይት ሁሉም ላይ ዶሚር መኮነው ታይቱናት ነው የሚሉት አሚሚቱ እዚህ ሙሰናው ላይ حرف العماد እንላለን አሊፉ حرف እንዳሉን على التثنيه ضربتم للمخاطبين تاونو ميمو علامه جمع الذكور وضربتن አሁንም ታውነው ضمير والنون علامه جمع النسوه وضرب ስለዚህ ለሙኻጠቦቹ አምስት አገኘን ለሙተከልም ሁለት وضرب للغائب هو الذي ضرب فعل ماضي مغير الصيغه ونائب فاعله ضمير مستتر فيه جوازا تقديره هو እንላለን ይሄ هو ያለው نائب الفاعل وضربت الزم مست هي هي ضميره للمفرده المؤنثه الغائبه في محل الرفع نائب الفاعل ይባላል وضرب ይሄ አሊፉ ደግሞ نائب الفاعل للغائبين للغائبتين ከሆነ ምን እናስገባለን ብለናል ታይገባል ضربታ አይባልም ሁለቱ ሴቶች ضربታ ግን አሊፋን በማየት ያው አንድ አድርገን እየቆጠርን ነው የጋኢበይንና የጋኢበተይንን አንድ አድርገን ነው የምንቆጥረው የሙኻጠበይንና የሙኻጠበተይን ታ አንድ አድርገን ነው የምንቆጥረው ከፈሰልን ከ12 ይበልጥብናል واضح يا شباب طيب وضربوا للغائبين ضربوا ተመቱ ማለት ነው ወንዶች ሩቅ ያለው ስለዚህ ይሄ ضرب فعل ماض مغير الصيغه مبني بفتحه مقدره على ما قبل الواو منع من ظهورها اشتغال المحل بحركه المناسب لان ما قبل الواو لا يكون لا مضموما غالبا طيب واو نائب الفاعل والالف للفرق وضربنا هون فعل ماض مغير الصيغه እንላለን مبني على السكون لاتصاله بنون النسوة نون النسوة راسه من ضمير الرفع المتحرك ما جاب نون النسوة ضمير الرفع المتحرك كملوش ስለሚገባ لك ضربت እንዳለው ታርባለህ ስለዚህ اما ان تقول مبني بفتحه مقدره منع من ظهورها اشتغال المحل بسكون العارض للتلم تجلاله ወይ مبني على السكون لاتصاله بضمير الرفع المتحرك لبال والنون في محل الرفع نائب الفاعل الا ايا ضربتن لا እና ضربنا ላይ ይለያያል አሸባ ضربتن ላይ ኑኒቱ ምንድናት ብለናል حرف ናት على جمع الاناث متمره ፊደል እዚህ ላይ ደግሞ ضربنا ላይ ለሴቶች ضمير ናት ስም ናት ማለት ነው نائب الفاعل ለዚህ ይለያያል طيب ስለዚህ نائب الفاعل በዚህ ጨርስ ስንተኛው መርፉዕ ነው ብለናል ኪታባን በቻልነው ልክ ለመጨረስ ነው እንሞክረው ያሸባ ስለዚህ ሸርህ ካበዛን ሳንቀራው ይቀር ሁሉም ቢሻተት ይሻላል ስንተኛው መርፉዕ ነው ሁለተኛ ፋዒል በፋዒል ነው የጀመሩት ብለናል نائب الفاعل ሁለተኛ አሁን ወደ ሶስተኛና ወደ አራተኛ በአብዛኛው ስለሚያያዙ ሙብተዳና ኸበር በአንድ ነው የሚያመጧቸው እነሱ እንደምናያለን ሙብተዳና ኸበር باب المبتدا والخبر የሙብተዳና የኸበርን ደግሞ የሚያብራራ ባብ ነው አለ ሶስተኛና አራተኛ እንላለን وجمعهما في باب واحد لتلازمهما غالبا በአብዛኛው ሙብተዳ መጥቶ ኸበር ይመጣል ሙብተዳ መጥቶ ኸበር ሳይመጣ ይቀራል አንዳንድ ምክንያቱም አንዳንድ ሙብተዳ በፋይሉ ብቻ የሚብቃቃል አቃኢሙን ዘይዳን ማመድሩቡን العمران ወይም ደግሞ አንዳንድ ጊዜ ይሄ ሙብተዳ ነው ኸበሩ ተጥሏል ሊልህ ይችላል በባብ ላይ እንደምናአርብ ባቡን ይልና ወይ ደግሞ ሙብተዳ ነው ኸበሩ ተጥሏል ይልሃል በአብዛኛው ተላዙም ስላላቸው ተያይዘው ስለሚመጡ አንድ ባብ ላይ የሰበሰባቸው ህክማው ይሄ ነው ይላል ከዛ ወደ ታሪፍ المبتدا ይገባል المبتدا مبتدا ማለት አሉ هو الاسم ስም ነው አለ
እንግዲህ ፊዕልና ሐርፍ ሙብተዳ አይሆንም ማለት ነው ስም ስንል ባይሆን الاسم አለው ላይ الصريح او المؤول بالصريح እንላለን ማን እንዲገባልን وان تصوموا እንዲገባልን ማለት ነው الاسم አለው ላይ الاسم الصريح زيد قائم ግልጽ የሆነ ሰው او المؤول بالاسم الصريح كأن تصوموا خير لكم ይሄ أن تصوموا ظاهሩ ሲታይ ስም አይደለም أن تصوموا ስም ነው ስናየው ስም አይደለም حرف ناصب على أن من النواصب قرتنال تصوم فعل مضارع منصوب بأن وعلامة نصبه حذف النون والواو فاعل إيه الجملة من الفعل والفاعل صلة أن يبالل أن وصلتها في تأويل المصدر مبتدا وأن تصوم صومكم بالو يزورنا مبتدا هنا خير خبر له ثلاثة الاسم لاي من النلال الصريح أو المؤول بالصريح طيب المرفوع مرفوع هنا هي حكمنا بلنا مبتدا مرفوع جاي هنا العاري عن العوامل اللفظ لفظيه هنا سراتኛ ደግሞ ማትገባበት العاري ማለት المتجرد የሌለበት عوامل لفظيه የሌለበት ማይገባበትም عامل لفظي ማለት ለምሳሌ ضرب زيد ስንል زيدን የሚረፋው ማን ነው ብለናል ضرب ነው عامل لفظي ይባላል زيد قائم ስንል ይሄ زيد متجرد ነው من العوامل اللفظيه ማለት لفظን መጥቶ የሚረፋው ነገር የለም ኑሮ የተራቆተ ማለት ሳይሆን አስለን የለም عامل لفظي የለበት አልዓሪያውን የሚመስለው ዛሂሩ ነበረች ግን ወድቃ ማለት ያስይዛል እሱ አይደለም የተፈለገው يلوم اصلا عامل لفظي يلوم عامل معنوي جن لان المبتدا مرفوع بالابتداء على الصحيح طيب يعني ان المبتدا هو الاسم المرفوع العاري اي المجرد عن العوامل اللفظيه فخرج بالاسم الفعل والحرف فكل منهما لا يقع مبتدعا اي باعتبار معناهما ايه ሌላ ውስጥ ሊያስገባል طيب ስለዚህ العامل اللفظي ችግር የለውም እዚህ ላይ የዘከረው እነዚህን ብቻ ሐድ ነው ሌላም ሐድ ያስፈልገዋል عامل اللفظيه اصلي ከሆነች ነው አለዛ زائد حرف الجر الزائر ሊገባበት ይችላል بحسب درهم ሊባል ይችላል ይላሉ ስለዚህ የሙብተዳን ሁክም አሁን አወቁ هو الاسم المرفوع العاري عن العوامل اللفظيه ضمنا مبتدا من رفعه بابتداء ነው ማለትን ከዚህ እንረዳለን ከዛ ወደ والخبر خبر የሚባለው አሉ هو الاسم አሁንም خبر የሚባለው አስሉ ነው አስሉ الخبر ስም ነው አሉ ምክንያቱም ጁምላም ሊሆን ስለሚችል ሌላም ነገር ጃር መጅሩር ዘርፍም خبر ሊሆን ይችላል ስለዚህ አስለን خبر የሚሆን ነገር ምንድነው እንላለን ስም ነው አስል ካልን هو الاسم አለው ላይ አሳለተን ብለን ከቀየር ጁምላ ظرف ጃር መጅሩር ሆኖ ሲመጣ خبر አስሉ ስም ነበር አለዛ ይሄ መሆን ስለሚቻል ነው እንላለን ግን ስም ብቻ ነው ብለን ብናዓርፈው ስም ብቻ ነው ብለን ሲያበቃ ጁምላና ሌላ ነገሮች خبر ሆኖ መጥቶ አይደለ ልንባል ስለምንችል አስሉ في الخبر ان يكون اسما مفرد መሆኑ ነው አስሉ ከዛም ይወጣል ማለት ነው አስሉ ይሄ ነው ስም لانه يكون እዚሁ ላይ እንደሚመጣ ጁምላ ሊሆን شبه الجمله ሊሆን ስለሚችል المسند اليه ማለት المسند الى المبتدا مسند اليه የሚባለው ሙብተዳው ነው شباب خبሩ አይደል خبሩ مسند ነው مسند اليه የሚባለው ማን ነው خبر ነው እንትን ሙብተዳ ነው مسند اليه የሚባለው نحو قولك خبر እንትን ሲያመጣ مثال የሙብተዳውንም ያخبሩ زيد قائم ማለት زيد قائم ይሄ ሙብተዳና خبر ይባላል ሙጣበቃም ሸርጥ ነው ብለናል ዘይዱን ስም ነው ሙፍረድ ነው ሙዘከር ነው ቃኢሙንም ስም ነው
مفرد ነው مذكر ይሄ مبتداና خبر زيد قائم والزيدان قائمان አሁንም الزيدان مبتدا ሆኖ ምንድነው مثنى في باب المبتدا والخبر المجموع كذلك مفرد ነው የሚባሉት ብለናል في باب المبتدا والخبر مفرد ማለት ما ليس جملة ولا شبيه جملة ማለት ነው ስለዚህ الزيدان مبتدا قائمان خبر كلاهما مرفوعان بالالف نيابة عن الضمة مثنى ስለሆነ والزيدون قائمون الكون مبتدا جمع المذكر السالم علامة الرفع واو قانت انعام واو قائمون خبر علامة رفع الواو نيابة عن الضمة እንላለን እነዚህ ሙብተዳ እና خبر ሶስት ሚሳል ወይም አምጥቶልናል ስለዚህ በዛው እየቀየስክ መሄድ ነው አንተ ሂንዱን ቃኢመቱን ትላለህ ሴት ከሆነ ሙብተዳው خبሩ ምንድነው የሚሆነው ሙጣበቃ ይሸረጣል ይያልን ሂንዱን ቃኢመቱ አልሂንዳኒ ቃኢመታን አልሂንዳቱ ቃኢማቱን አው الهنود ቃኢማት እንደዚህ ይያልክ እየቀየስክ ታመጣለህ طيب والمبتدا قسمان አሁንም ፋኢልንና ናኢብ الفاعልን ወደ ሁለት እንደከፈል ሙብተዳም ለሁለት ይከፈላል ይላል ظاهر ومضمر እንግዲህ ሙብተዳው ያለው ሙፍረድ ነው قسماني ሙሰና ነው ሙጣበቃ ይሸረጣል ብለናል አሁን ካሁን በፊት ያሳልፈናል ለሸባብ አንድ ከተነገረ ወይ አንድ ቃዒዳ ካለፍ ተሽغيل المخ ያስፈልጋል ሲመጣ ሁሉ መነገር አያስፈልግም ምንም ይለው ላይ ያሳልፈናል ይሄን المعربات قسمان لا ያሳልፈናል المعربات جمع ሆኖ قسماني ሙሰና እንደት ሙጣበቃ ሸርጥ አይደል ለሚለው እዛ ሁለት መልሶች ስላቀረብ አሁንም እዚህም አልሙብተዳኡ ብሎ ቅስማ ያን እዛ ላይ የተነገረህን ጀዋብ تجريه هنا ايضا واضح ሁለት መልስ ቀርቧል እዛ ላይ እነዛ ሁለት መልሶች እዚህም ይመጣሉ طيب ظاهر ومضمر ظاهر አለ እስካሁን ያልናቸው ዘይዱን ቃኢሙን الزيدان قائمان زيد ظاهر الزيدان ظاهر الزيدون سلام مبتدا يورنا فالظاهر ما تقدم ذكره نزاون يالكو ሶስቶቹ ማለት ነው ظاهر ይባላል والمضمر 12 مضمر ደግሞ 12 ነው እንግዲህ 12 በመሆን ይገናኛሉ ያሸባል فاعلم مضمر ስንት አሳልፈናል 12 ናኢብ الفاعل ላይ ምን አሳልፈናል 12 አሁንም 12 የሚለያዩበት ضمير الرفع በመሆን ይገናኙና እዛ فاعلና ናኢብ الفاعل ላይ ያሳለፍናቸው متصل ይባላል ضمير الرفع ሆኖ ሲያበቃ ምን ይባላል متصل ይሄ እዚህ ላይ የምናመጣው ደግሞ ضمير الرفع ሆኖ ሲያበቃ منفصل 12 በመሆን ضمير الرفع بمهون يغنانيونا من لا يوبت متصلنا منفصل بمهون طيب وهي انا ونحن وانت وانت وانتما وانتم وانتن وهو وهي وهما وهم وهن እንደዛው ነው ለሙተከልም ስንት ብለናል ሁለት እዛ መፋዒል ናኢብ الفاعل ለጋኢብ 5 ለሙኻጠብ 5 እዚህም እንደዛው انا للمتكلم وحده سواء كان مذكرا ام مؤنثا انا قائم الى الوند كهون الصام انا قائمه تلال نحن قائمون ሴቶችም ከሆኑ نحن قائمات ስለዚህ ለሙተከልም ሁለት ለጋኢብ 5 ለሙኻጠብ 5 طيب بالنسبه انت ላይ ይለያያሉ አንተ ሙኻጠቡ ላይ ማለት ነው ከአንድ ጀምሮ እስከ ጀሙዓቹ አንድ ምትለውናት ضميرቱ ሌሎቹ
መቅሱዱን ያብራራሉ የሚሏሉ አንተ ቢሩመቲሃ ወይም አንቱማ አንቱም አንቱነ ቢሩመቲሃ ضمير ነው የሚሏሉ እሱን ደግሞ ጠለቅ ይያል ስለመጣ እናያለን ብቻ ቀውል ሁለት ቀውል መኖሩን እንገነዘባለን አን ብቻ ናት የሚሏሉ አንተ ቢሩመቲሃ ናት የሚሉ አሉ طيب مثال نحو قولك أنا قائم نالك أنا قائم እንግዲህ ሙብተዳው ሙተከሊሙ ወንድ ነው ማለትን ምን እንረዳው በምንድነው አንደኛ ቀውሊከ ብሎና ይሄ ካፉ የምን ضمير ነው የሙኻጠብ ስለሆነ አና ቃኢሙን ናሁ ቀውሊኪ ብንል ኑሮ አና ቃኢመቱን ይል ነበር ኸበሩን አልአነሰውም ስለዚህ ሙኻጠብ ነው ለወንድ አና ቃኢም በአብዛኛው እንግዲህ ወንድ ጋር ነው የሚያወራው ሴት ጋር ነው የምታወራው ስለዚህ ሰውየው ያወራ ያለው ወንድ ጋር ስለሆነ አና ቃኢም ወነህኑ ቃኢሙና የሙተከሊምን ብቻ ነው ይመስለልን የሙኻጠብንና የጋኢብን ሳያመጣ ምን አለ ወማ አሽበሃ ذلك ይሄን የመሳሰለ እንግዲህ ወደ ማዕሪፋ ላይ ደግሞ እንገባለን ቆየት ብለን ضمير اعرف المعارف باستثناء لفظ الجلاله ضمائሮች ናቸው ضمير ነው ይባላል ከضمير ደግሞ اعرف ሶስት ናቸው ضمائر ለሙተከሊም ለሙኻጠብ ለጋኢብ አለ ይያልን ስለዚህ اعرف من الضمائر የማን ነው የሙተከሊም ተከለም ያሸባብ ምንም የሚያስመስለው ነገር የለም እየተናገረ ስለሆነ እሱ መሆኑ ግልጽ ነው ሙኻጠብ ማዕሪፋ እንኳን ቢሆን ሙኻጠብ ይሄንንም ሙኻጠብ ላደረገው ይችላል ጋኢብም እንደዛው ነው ስለዚህ አዕረፍ እሱ ስለሆነ ሚሳል ላይ በማን ብቻ ሳጠረን እንላለን በአዕረፍ አዕረፉን ብቻ መስሎ ሌላው ነው ማሽባ ذلك ብሎ አለፈ እንላለን ሙብተዳን ጨረስ والخبر قسمان خبر ደግሞ አሁንም እንደዚሁ ለሁለት ይከፈላል አለ مفرد وغير مفرد مفرد አለ غير المفرد አለ في باب المبتدا والخبر مفرد የሚባለው ምንድነው ብያለሁ መግቢያ ላይ ጁምላ ያላደል እዛኛው ባቡል ኢዕራብ ላይ ያሳልፈናል ሙፍረድ ማለት ምንድነው ብለናል እዛ ላይ ሙሻረካ እንፈልጋለን ከሌሎች ባቡል ኢዕራብ ላይ ሙፍረድ ማለት ምንድነው ብለናል لا ليس مثنى ولا مجموعا ولا من الاسماء الخمسه ولا ملحقا بالمثنى والجمع مفرد የሚባለው ባቡል ኢዕራብ ላይ ያሸባው በሐረካ ይተዓረባል ነው አይደል ምን ነው እስሙ المفرد ስለዚህ ሙፍረድ ምን ነው ባቡል ኢዕራብ ላይ ሙሰና ያልሆነ ጀምዕ ያልሆነ እነሱንም ያልመሰለ ሙሰናና ጀምዕ من الاسماء الخمسه ያልሆነ እዚህ ባብ ላይ ከሆነ ደግሞ አሁን ባቡል ሙብተዳ ወልኸበር ላይ ነው ጁምላ ያልሆነ አዘይዳኒ ልበበሉ ሙፍረድ ነው የሚባለው ፊባቢል ሙብተዳ ወልኸበር ሙሰና ነው ማዕከውኒህ ሙሰና ኢጥላቁ የኢፍራድ ኢጥላቅ ባበል ሙሰና ወልባበል ሙብተዳ ወልኸበር ላይ ጁምላ ያላደለ ማለታችን ስለሆነ ሙፍረድ የሚለው አዘይዱና ቃኢሙና አዘይዱና ብቻውን ማለት ነው ዘይዱና ቃኢሙናን ከያዘ በኋላ ሙፍረድ ልትለዋች ምን ሆነ ጁምላ ስለሆነ ስለዚህ خبر ሙፍረድ ይሆናል አሉ እንግዲህ አዘይዳኒ ቃኢማኒ ብትጠየቅ ቃኢማኒ ሙፍረድ ነው ሙፍረድ አይደለም ሌላ ቦታ ሙፍረድ አይደለም እዚህ ቦታ ላይ ግን ምን እንላለን ሙፍረድ ነው አዘይዱና ቃኢሙና ሙፍረድ ነው ምን واضح لكن نقيد في باب المبتدا والخبر وغير مفرد كمفرد لا يعلم علال فالمفرد نحو زيد قائم ايه قائم يالو مفرد الزيدان قائمان الزيدون قائمون مفرد خبر بچا ያየን ማለት وغير المفرد أربعة أشياء كمفرد لا يالو أردت نقرن يكاتتال إلى
አንደኛ الجار والمجرور جارنا مجرور غير المفرد ነው አለ ለምሳሌ زيد في الدار ያመጣልናል مثال زيد مبتدا ነው في الدار ጃር መጅሩሩ خبر ነው ይሄ ምን አንለውም في الدار ያለውን مفرد አይባል የሚባለው ምንድነው غير المفرد شبه الجمله ይባላል طيب والظرف كذلك الظرف غير المفرد ነው የሚባለው ظرف ማለት زيد عندك او زيد معك አልክ ይሄ ظرف ይባላል ስለዚህ عندما አልከው معም አልከው ምን ተለጠለበት ስለሚያስፈልገው مفرد ሳይሆን የሚባለው غير المفرد شبه الجمله ይባላል ሁለት ታየን طيب والفعل مع فاعله يهم غير المفرد جمله معناتنا فعلنا فاعل خبر هون زيد ضرب لمثال زيد ضرب من ارغنا من نعربه بلنا الطاط فاعل مالت المذكور قبله فعله بلنا ضرب زيد كان فعلنا فاعل ارغنا من نعربه بلنا زيد نساسقدمه ضربا بتاخره زيد مبتدا ضرب فعل ماضي وفاعله مستتر فيه جوازا تقديره هو ይሄ ضرب هون ይዞ ለዘይድ ምን ሆነ ሲሆን مفرد አይባሉ ምንድነው የሚባለው غير المفرد وهو جمله طيب والمبتدا مع خبره አይመስላል ሁሉ ሙብተዳ ደግሞ خبሩን ይዞ ሙብተዳ خبሩን ይዞ خبر ከሆነ مفرد አይደለም የምንለው ምንድነው የምንለው غير المفرد جمله مثال ያመጣል እዚሁ መጥን ላይ አራት ነገር غير المفرد ስንት ናቸው ብንባል አራት الجار والمجرور والظرف والفعل مع فاعله والمبتدا مع خبره اختصار ከፈለግ ሁለት ልናረጋቸው እንችላለን አራቶቹን ወደ ሁለት ማምጣት እንችላለን غير المفرد جمله وغير وشبه جمله هذه يا شباب غير المفرد ሁለት ማድረግ እንችላለን አንደኛው ጁምላ ነው እንላለን ጁምላ የሚለው ጁምላ ፊዕልያንም ጁምላ እስምያንም ይይዝልናል الفعل مع فاعله የሚለውንና المبتدا مع خبره የሚለውን ሁለቱን ባንድ ይይዝልናል ጁምላ የሚለው شبه الجمله የሚለው ማንና ማንን ይይዝልናል ጃርና መጅሩርንና ظرف كسب للزمن ሁለት አድርገን መሄድም እንችላለን ይሄ ግን ኪታቡ የሙብተዲ ስለሆነ ለጀማሪዎች ማስተማሪያ ስለሆነ አርባዓቱ አሽያ ብሎ በተፍሲል ያስቀምጣል ሌላ ጠለቅ ይያልን ስንገባ ወደ ሁለት ይከፈላሉ ምን ልናገኝ እንችላለን አንድ ነው አባባሉ የዒባራ اختلاف ነው እንጂ መስአላው አንድ ነው واضح يا شباب طيب مثال ወደ مثال እንገባለን نحو قولك على سبيل اللف والنشر المرتب لمثل لنا زيد في الدار الجار مع والمجرور لاله زيد الكنا في الدار يالك ايه زيد يالو مبتدا ነው في الدار خبر ነው خبر አሁን እዚህ ላይ مفرد አይደለም ጃር መጅሩር ሆነ እንላለን አይ እዚህ ላይ ይቻላል ሁለት خبر ከሆነ ظرف ወይ ጃር መጅሩር خبر ከሆነ مستقرون استقر መቀደር ትችላል مستقرون ማለትም ካኢኑን ማለትም متعلقون في الدار ስምን ማረግ ትችላል فعልም ማረግ ይቻላል طيب صله ሆኖ ከተገኘ فعل ብቻ መቀደሩ متعين ነው ይላል طيب وزيد عندك لظرف ደግሞ مثال زيد عندك الك زيد مبتدا ነው عندك خبر በተጣለ ተንጠልጥሎ خبر ነው የሚለው طيب ስለዚህ እዚህ ላይ እንግዲህ እንደሙ ተዓለቁ ነው የሚሆነው አሁን ቅድም እንዳልኳችሁ ጃር መጅሩር ወይ ظرف خبر ሆነው ከተገኙ
باسم الفاعل ልናንጠለጥላቸው እንችላለን በፊዕልም ልናንጠለጥላቸው እንችላለን ስለዚህ ذو حدين اسم الفاعل كقدرن من قبيل الاخبار بالمفرد ነው የሚሆነው እና مستقر كقدرن في الدارنا عندكن መንጠልጠያ استقرنا كان من كقدر من قبيل الاخبار بالجمله ይሆናል ስለዚህ ነው ራሳቸውን ስለ የተቆጠሩ طيب وزيد والفعل مع فاعله لا له ደግሞ زيد قام ابوه تلال وزيد جاريته ذاهبة አልክ ይሄ ደግሞ زيد مبتدا قام فعل ماضي مبني على الفتح ابوه مرفوع علامة رفعه الواو مالو نيابة عن الضم لأنه من الأسماء الخمسة أبو مضاف والهاء مضاف كذا من الرد ودمو كمثال جملة هنا كودك فعلنا فاعل مهنا مبتدأنا خبر مهنا خبرو جملة هنا كتجني رابط أسفل لقوان ضمير ሊሆን ይችላል ሌላም ነገር ሊሆን ይችላል አሁን እዚህ ላይ ግን ያመጣልን ضميርን ለምን ባዳ እንዳይሆን ቃማ አቡሁ ካላል ዘይዱንና ቃማ አቡሁ አይተሳሰርም አይገናኙ ስለዚህ ምን ያስፈልገዋል ጁምላ خبر ሆኖ ከተገኘ ራቢጥ ያስፈልገዋል የሚያዛምድ ነገር አሳሪን ለዋለን ራቢጥ ማለት የሚያገና አጅነቢ እንዳይሆን ዘይዱን ቃማ አቡን ብትል አይገናኝም ማለት ነው ምን ማለት ነው ዘይዱን ቃማ አቡ ይሄ ቃማ አቡን ያለው ዘይድ ጋር መገናኘቱን በምን እናውቃለን ወደ ዘይድ የሚመለስ ضمير መኖር አለበት طيب ስለዚህ ዘይዱን ቃማ አቡሁ عربنا هي جمله ሆኖ ተገኘ غير وزيد مبتدا جاريته مبتدا ثاني ذاهبة خبر للمبتدا الثاني جارية لاله جارية مؤنثة ስለሆነ ذاهبة لزيد خبر ልታረግ አይቻልም زيد مذكر طيب يا مبتدا ثاني مع خبره في محل الرفع خبر للمبتدا الاول رابط الهاء جاريته ማለት جارية زيد ان ያስፈልጋል ጁምላ ከሆነ የግድ ራቢጥ ያስፈልጋል ነው ذا قرآن ملاي ولباس التقوى ذلك خير له لباس مبتدا ነው ብለው የሚያርቡት በዛሁን በእኛ በመናርበው ካረቡ التقوى مضاف له ذلك مبتدا ثاني خير خبر للمبتدا الثاني والجمله من المبتدا الثاني مع خبره في محل الرفع خبر للمبتدا الاول والرابط اسم الاشاره نفسه مبتدا ولباس التقوى ذلك اسم الاشاره ወደ ማን ነው ወደዛ ወደ ሊባሱ ስለሆነ ራሱ ራቢጥ ይሆናል اسم الاشاره ራሱ ይላል ስለዚህ ከዚህ ደግሞ ምን ረዳው ዲምናን ጁምላ የሚባለው ነገር ኩብራ ሱግራ የሚባላል ጁምላ ኩብራ ጁምላ ሱግራ ቃማ አቡሁ ሱግራ ነው ጃሪየቱ ዛሂበቱን ሱግራ ነው ግን ዘይዱን ቃማ አቡሁን ይዞ ዘይዱን ጃሪየቱ ዛሂበቱን ይዞ ምን ይባላል ጁምላ ኩብራ ይባላል ጁምላ ኩብራ የሚሆን ነገር እስምያ እንጂ አይሆንም ጁምላ ኩብራ የሚባለው ነገር እስምያ እንጂ አይሆንም ሱግራ የሚባለው ነገር ደግሞ ፊዕልያም ይሆናል እስምያም ይሆናል ምክንያቱም ቃማ አቡሁ ሱግራ ነው ያልን ነው ወሄ ፊዕሊ ጃሪየቱ ዛሂበቱን ሱግራ ነው ያልን ነው ወሄ እስሚ አይ ከዛ በኋላ በመሃል ደግሞ ሌላ ነገሮች ሊያስገባ ነው باب العوامل الداخلة على المبتدا والخبر مبتدانا خبر ላይ የሚገቡ ሰራተኞች ይሰሩ ይገቡና ሁክሙን እንዳለ ይነስኻሉ ነዋሲኽ በመባልም ይጠራሉ عوامل الداخلة على المبتدا والخبر ብሎ እየጠራት ነው طيب مبتدانا خبر ላይ የሚገቡ አሉ ስለዚህ ከሙብተዳና خبر ላይ የሚገቡት ወደፊት እንደሚነግረን وهي ثلاثه اشياء ሶስት ነገሮች ናቸው አለ ካነ ወአኸዋቱሃ ካነ ከመርፉዓቶች እንዳንረሳ ያሸባው ስንት ይዘናል በተፍሲር እስካሁን አራት ላይ ነው የቆመው አሁን አራት ላይ ቆመና አዋሚልን አስገባል
ምክንያቱም ከአዋሚሎች ከሁለቱ አይነቶች አንዳንድ መርፎ እናገኛለን 6 ይሆንልናል ከሶስተኛው አይነት የለንም ብለናል እስቲጥራደን አዋሚልን ስለዘከረ በአንድ አካባቢ አዋሚልን ለመጨረስ ነው ያመጣቸው እንላለን ስለዚህ ለሶስት ይከፈላሉ አለ ካነ ወአኸዋቱሃ አንደኛይቱ ካነና የካነን ስራ የሚሰሩ የካነ ቢጤዎች ማለት ነው አኸዋት ማለት እነዚህ ውስጥ አፍዓሎችም ይገኛሉ حروفዎችም ይገኛሉ ብለናል እዚህ እንኳን ባያመጣ ሌላ ቦታ ሊያመጣ ስለሚችል የካነን ስራ የሚሰሩ ነገሮች ያሸባል ተንቀሲሙ ኢላ ከም قسمين አፍዓል አሉ ሌላ ምን አሉ እንላለን حرفዎች አሉ ወኢነ ወአኸዋቱሃ ሁለተኛው አይነት ደግሞ ኢነና የኢነ ቢጤዎች ካነ ላይ እንግዲህ ወደ ስራውን ወደፊት እንደሚነግረን ترفع الاسم وتنصب الخبر እንላለን ካነ ترفع الاسم وتنصب الخبر ስለዚህ ምን አገኘን ስሟ ምንድነው ይያልን ነው مرفوع ነው ይያልን ነው ስለዚህ አራተኛው ላይ ማንን እንጨምራለን የካነን ስም አምስተኛ ይሆናል ማለት ነው ኢነ واخواتها تنصب الاسم وترفع الخبر من አገኘን አንድ مرفوع የኢነ خبرዋ مرفوع ስለሆነ ስድስተኛ مرفوع የሚቀረን ስንት ነው ስንት ናቸው ብለናል እኛ مرفوعات 7 እሱን ያመጣልናል ወደኋላ እነዚህ ደግሞ كلها احرف ان واخواتها ما بينها فعل የለም ሁሉም ወደ 6 ነው የሚሆኑት አህሩፎች ናቸው طيب وظننت واخواتها ሶስተኛው من العوامل الداخله على المبتدا والخبر ظننا يظن ቢጤዎች ናቸው وكلها افعال እነዚህ ደግሞ የظن ውስጥ حرف የለም ሁሉም ምንድናቸው افعال ወደ فعل ወደ ስራቸው ሲገባ فاما كان واخواتها كاننا يصابيتዎች فانها ترفع الاسم وتنصب الخبر على المشهور الراجح مبتدا سميتلنا ترفعوالي خبر يا مبتداون خبر يعني خبر تلنا تنصبوالج وكان الله غفورا رحيما الى እንግዲህ معناዋ لاتصاف اسمها بخبرها في الزمن الماضي إما مع الانقطاع وإما مع الاستمرار كان معناه እንደዚህ ነው ስሟ በخبሯ ይወሰፋል في الزمن الماضي በዘመን ላይ አትመራም የሚሉ አሉ المهم إما مع الاستمرار وإما مع الانقطاع كان الشيخ شابا بنن كان الشيخ شابا ماله ما معنى هذا الكلام دلت على اتصاف اسمها بخبرها الماضي لكن عليكم السلام مع الانقطاع لأن الشباب ولا مدبرا كان الشيخ شابا وكان الله غفورا رحيما بالناس هذا لا ينقطع طيب ثلاثه لاتصاف اسمها بخبرها في الزمن الماضي إما مع الدوام وإما مع الانقطاع النلال دوام والاستمرار واحد ثلاثه አንዳንድ ሰዎች አንድ ነገር ሲጠይቀው ያ ነገር ያለፈና ያለ ከሆነ خبر كان ሆኗል ይላል خبر كان يا شباب ምን አይሆንም ይያልን ነው ላለፈ ብቻ ለሙንቀጢ አይሆንም ለእስትምራርም ልትመራ ትችላለህ خبر كان على المنقطع ብቻ ኢጥላቅ ማድረግ ትክክል አይደለም ለሁሉም ትመራለህ ይያልን واضح طيب ስንት እንደሆኑ ደግሞ ሲነግረን وهي كان ናት አሉ ማናዋን ቅድም አሳልፈን وامسى امسى ማለት لاتصاف اسمها بخبرها مساء ማታ ወቅት ማለት ነው مساء ማለት ከዘዋል በኋላ ወይ ማታ አመሻሽ واصبح ضد امسى اتصاف اسمها بخبرها صباح اصبح البرد شديدا بتر واضحى وقت الضحى لما وصفه اضحى السائل واقفا بالباب
وظل لاتصاف اسمها بخبرها النهار كله ظل وجهه مسودا النهار كله وبات لاتصاف اسمها بخبرها الليل وبات زيد ساهرا لم ينم وصار صار تدل على انتقال اسمها إلى خبرها أو على انتقال اسمها من صفة إلى صفة أو من حقيقة إلى حقيقة أخرى صار እንደዚህ ብለው ያርፋል ስሟ ከአንድ صفة ወደ አንድ صفة انتقال تحول አድርጓል ማለትን ትመራል ከአንድ صفة ወደ አንድ صفة ሐቂቃው ዛቱ እንዳለ ሆኖ አውሷፎቹ ተቀይረዋል ለማለት ወይ من حقيقة إلى حقيقة أخرى صار الجاهل عالما علن لمثال من مالت ነው ይሄን ማለት من صفة إلى صفة أخرى وحقيقته وذاته موجود الصورة صار الجاهل عالما صفته تغير صار الطين إبريقا أو صار الطين خزفا بالنلس من حقيقة إلى حقيقة جبنا هنا ቡና ምን ተጣበት ምንድነው ጭቃ ነው ብትል ማን ይቀበላል لانها حقيقته تغيرت صار الطين ابريقا او خزفا من حقيقه الى حقيقه اخرى طيب وليس እንግዲህ አሁን ያላት ከዘመን አልራቀዋታል ብለናል እሷ ደግሞ ለነፊ ነው የምትመረው ليس زيد قائما ማለት አልቆመም ማለት لنفي خبرها عن اسمها خبران كمان نفيواለን كسمه ليس زيد قائم ننفي القيامة عن زيد ليس زيد قائم وما زال وما انفك وما فتئ وما برح وما دام እነዚህ ደግሞ ما زال ما انفك ما فتئ ما برح ማናቸው متقارب ነው በዚሁ ما ያስገባ ስለሆነ የመሰለው ማ መቀደም አለባት ናፊያ ነፊ መቀደም አለበት ማለት ነው አለልዑሙ ወይም ደግሞ ነፊን የሚመስል ነገር አለዛ ይሄ ካልሆነ አይሰሩ ማዳማ كذلك الصام مال مصدريه الظرفيه መቀደም አለባት ልሰራ ዘንዳ وما تصرف منها እስካሁን እንግዲህ የነገረን ስንት ፊሎች ነው የቆጠረው ያለው ተካነ ጀምሮ 4 13 እነዚህ እንግዲህ ይሰራሉ ያው የሚሰሩበት በለብዙ ነገር ይከፍሏቸዋል አንዳንዶቹ ተሰሩፋቸው ካሚል ነው አንዳንዶቹ ተሰሩፋቸው ናቂስ ነው አንዳንዶቹ ለአንድያው ማይሰረፋሉ አንዳንዶቹ ሲሰሩ ሸርጥ አላቸው አንዳንዶቹ ብላ ሸርጥ ይሰራሉ ሱሱስ ተገገባን ጊዜ አይበቃንም ብለናል ብቻ ይሄ ሁሉ መኖሩን ቢሸርጥ የሚሰሩ አሉ ቢዱን ሸርጥ የሚሰሩ አሉ ሙተሰሪፍ የሚሆኑ አሉ ሙተሰሪፍ የማይሆኑ አሉ ሙተሰሪፎቹ ላይ وما تصرف منها الى فعل متصرف كهنا يا ما تصرف من الماضي የማዲውን ስራ ይሰራል ሙዳሪዕ ካመጣ ሙዳሪዑም ምን ይሆናል ልክ እንደ ማዲው ይሰራል አምርም ካመጣን እንደዛው اسم الفاعلም ከመጣ እንደዛው اسم المفعولም ከመጣ እንደዛው እንደ ማዲው ይሰራል ነው የሚለው مثال نحو كان ويكون وكن كان زيد قائما تلال يكون زيد قائما كن قائما كن أبا خيثمة بلوال لنا الرسول عليه الصلاة والسلام أي غزوات قال هذا الكلام كن أبا خيثمة تبوك لا ينوب لنا نقول صوست من خيار الصحابة أو من خيرة الصحابة تعالى نفاق يقرر صوست الصحابة نبرونا مبالو كتبوك ليلو بنفاقنا يقرر زاما هل عندنا الدموس أصلتوت رسول عليه الصلاة والسلام بس أهي بحرارة يتقفتوا ينيز ጥላ ሆነ ቦታ ሆኜ ተምር ልበላ ነው ወይ ሚስቶች ጋር ብሎ ተነሳ ብለናል ሰውየው አቡ ኸይሰማ የሚሉት ሰውየው ግመሉን ጋር እዛ መንገድ ላይ ደረሰባቸው ከርቀት ሲያዩት ኩን አባ ኸይሰማ አሉ فكان كما قال ስለዚህ ኩን ያለው አሁን እስሙ ምንድነው ምንለው ኩን فعل امر مبني على السكون وهو فعل من الافعال الناقصه ترفع الاسم وتنصب الخبر لنا واسمها ضمير مستتر فيها وجوبا أنت اللزوس تكون وسط أبا خيثمة خبر
أبا منصوب بالالف لأنه من الأسماء ومن القرآن قل كونوا حجارة يهنونو كانونو بحالا مندنا يالو كونوا واو من يهنال سمه حجارة خبر طيب وأصبح ويصبح وأصبح أصبح زيد قائما تلاله يصبح زيد كذلك قائما أصبح قائما تقول كان زيد قائما مثال سنقر كان فعل ماض مبني على الفتح لنا وهي فعل من الأفعال الناقصة ترفع الاسم وتنصب الخبر زيد اسمها قائما خبره وليس عمرو شاخصا ستر دقمه ليس فعل ماض مبني على الفتح لنا وهي فعل من الأفعال الناقصة ترفع الاسم وتنصب الخبر عمرو اسمها لنا وشاخصا خبرها انقدي شاخص من الأضداد نو يلال شاخص ማለት شخص ማለት ያስባል የሚታይ አካል ግዙፍ አካል ያለው ነገር ማለት ነው ሰው ሊሆን ይችላል ሌላም ሊሆን ይችላል አሁን ليس عمرا شاخصا ማለት حاضر አይደለም ማለትም ይሆናል ذاهب مسافر አይደለም ማለትም ይሆናል من الأضداد ነው ብለን ليس عمرا شاخصا እንደዛው ነው ليس عمرا شاخصا كذلك وما أشبه ذلك ይሄን የመሳሰለ ታመጣለህ አንተ ያመጣህ ማለት ነው ሌሎችም ላይ ታሰራለህ ظل وجهه مسودا እንዳለው فأصبحتم بنعمته إخوانا ይሄ ታውቱም سبحانه إخوانا خبر طيب እንደዚህ ያክ እንግዲህ ሌሎችንም አፍዓሎች ታገኛለህ ስምን ረፈዑ خبርን ይነስባሉ የካነ አኸዋቶች አህሩፎቹም አሉ ብለናል እዚህም ባይዘክራቸው እዚህ ጨርሶ የዘከረው ምን ነው አፍዓልም ብቻ ሌላ እነመል ሒጃዚያ እነ ላተ ሌሎችም አሉ ህሩፎች የካነን ስራ የሚሰሩ አሉ واما ان واخواتها فانها تنصب الاسم وترفع الخبر ስለዚህ خبሯ ነው መርፉዕ ያገኘነው ብለናል ሁላቸውም ምንድናቸው ብለናል ኢነንና ኢነን የሚመስሉ حرف እንጂ فعل አይገኝም እዚህ ላይ ብለናል وهي ان وان ان እንግዲህ في ابتداء الكلام ከሆነ ان زيدا قائم نمت إنا أعطيناك الكوثر إنا أنزلناه في ليلة القدر ስለዚህ መጀመሪያ ላይ ከሆነ إن ትላለህ عامل تقدمو مفرد የሚፈለግበት ቦታ ላይ ከሆነ وأن بفتح الحمزة أن ትላለህ أولم يكفيهم أن أنزلنا عليك الكتاب ብለናል أن أنزلنا ያለው ለيكفي فاعل ስለሚሆን በመስደር ተዝሮ أن ነው የሚባለው ስለዚህ إننا أن ላይ እንደሚያመጣው ተውኪድ الكلامን ያስጠቅማሉ ይላል ولكن ናት لكن استدراك للاستدراك ይላል ያመጣል وكأن للتشبيه وليت للتمني تمني طاعت ስንለው ነበር تمني ማለት طلب الأمر المستحيل أو طلب ما فيه عسر مستحيل ነገር መፈለግ ወይ مستحيلም ባይሆን የሚያስቸግር ነገር መፈለግ ምን ይባላል ብለናል تمني ولعل تعالى ደግሞ ብዙ ማዕና ይዘክሩላታል ترجي والتوقع والإشفاق تقول مثال ሲያመጣ إن زيدا قائم እንግዲህ بعد القول إن ነው የሚባለው قول የሚያስፈልገው ጁምላ ስለሆነ تقول هم فعل مضارع مرفوع تجرده عن الناس والجازم علامة رفعه ضمة ظاهرة نلاله وفاعله مستتر فيه وجوبا عن تعالى إن زيدا قائم إن حرف ينصب الاسم ويرفع الخبر مشبه بالفعل من ماله زيدا اسمها قائم خبرها إن مع اسمها وخبرها في محل النصب مقول على قول النلال وليت عمرا شاخص قدم أليس لا من النبر يعني ليس عمرو بل شاخصا أهون دقمو عكسها تماما ليت عمرا شاخص يسويون متفلقوا كونه زيد انتن عمرو بنور حاضر به نبي من يالله مالته من الأدلاد نو بلنا شاخص مفارقة كفلقوا
ليت عمرا شاخص مالت بلل بهده بطفا كذا አካባቢ ይመኛለሁ ذاهبንም ተፈስሯል شاخص ያለው حاضر ባለውም ስለተፈሰረ طيب وما اشبه ذلك ይሄን የመሳሰለ ምንን የመሰለ زيد جاهل لكنه صالح ልትል ትችላለህ لكنه صالح ይሄ هو ملو في محل النسب اسم يሆናል لكن صالح خبر عليه ومعنى ان وان للتوكيد ያለ እንግዲህ የእነና የአነ ማዕና ለማጠንከር ነው የሚጠቅሙት ሰውየው ዘይዱን ቃኢሙን አልከው አልተረዳ አንተና አለ ተጠራጠረ ሰውየው ኢነ ዘይደን ቃኢሙን ለማጠንከር እነን ተጠቀማለህ ማለት ነው ይሄ እንግዲህ ያው አረበኛ ለሚያቅሰው ማለት ነው እነና አና አንድ ናቸው ማዕናቸው ተውኪድን ነው የሚመሩት ባይሆን እነና አና የሚባልበትን መግቢያው ላይ ጠቆም አድርጌያለሁ طيب فالتوكيد بايهون لولت كفلا للال لنفي الشك مستحسن ولنفي الإنكار واجب ولغيرهما جائز توكيد እንግዲህ ለሶስት ከፈላል ይያሉ ነው ይሄ ሰውየው ተጠራጥሮ ጥርጣሬውን ለመነፍየት ከሆነ መተአከደው مستحسن ነው አለ ኢንካር አርጎ ሲያበቃ ያንን ኢንካሩን ለማስወገድ ከሆነ ደግሞ ተውኪዱ ምን ይሆናል ግዴታ ይሆናል ይላል ሸክም የለውም ሰውየው ኢንካርም የለውም ዝም ብለህ ብታአክድለት ሸክም ለሌለው ሰው ኢንካርም ለሌለው ሰው ብታበረታለት ከላሙን በእነና በአና جائز ችግር የለው طيب ولكن للاستدراك لكن ደግሞ ለስትድራክ ነው የምትሆነው استدراكን ሲፈስሩት يعني ان لكن تفيد الاستدراك وهو تعقيب الكلام برفع ما يتوهم ثبوته او نفيه ለምሳሌ ቅድም እንዳልኩ استدراك ማለት አንድን ከላም ሌላ ከላም አስከትሎ ማምጣት ነው ባይሆን ثبوቱ የሚጠረጠር ከሆነ በመነፊያ ነፊዩ የሚጠረጠር ከሆነ በማስበት ሰውየው ዘይዱን ሹጃኡን ቢባል በአብዛኛው ጀግና ሰው ቸር ነው የሚሆነው ይላል ጀግና ሰው ማለት ጀዋድ ነው የሚሆነው ስለዚህ ዘይዱን ሹጃኡን ሲል ሰውየው የሰውዬ ጀግና ነው ብዬ ሳወራ ሰዎች ቸር ነው ብለው ይረዱኛል ይልና ያንን ይሰብታል ብሎ የሚጠረጥረው ለማንሳት لكنه بخيل ይላል لكنه ማሉ بخيل ስለዚህ ይሄ لكنه ያለው استدراك ምን ሆነ عقب الكلام بنفي ما يتوهم ثبوته اعوذ بالله ደግሞ ጀህል ያ شباب ጃሂል በአብዛኛው ጣሊህ ነው የሚሆነው ይላሉ ሰዎች ዑለሞቹ ናቸው ነው አይደለም ምንም ዘይዱን ጃሂሉን አለ ሰውዬው سيله أبابال يتوهم من هذا الكلام نفي الصلاح عنه بقدموا عكس مالتنا جاهل نوسيل سبال صالح هذا مالت من نفية صلاح من نفية سلم الترتر لكنه صالح يالون من نلوال استدراك لأنه عقب الكلام بإثبات ما يتوهم نفيه أثبت له الصلاح وكان متوقعا قبل تعقيبه بهذا الكلام ايه استدراك يبالال لله وكأن للتشبيه فأن دغمو لتشبيه كأن زيدا أسد تشبه زيدا بالأسد الحيوان المفترس المعروف بجامع الشجاعة بينهم وهذا واضح وليت للتمني تمنن كما في تاسلفنا وهو طلب ما لا طمع فيه أو ما فيه عسر الفال إلى المثال ولعل للترجي والتوقع لعل دقمه لا ترجنا لا توقعنات لا طيب يعني أن لعل تفيد شيئين أحدهما الترجي وهو طلب الأمر المحبوب ترجي مالت متفلقوا النجر متودوا النجر مفلق والثاني التوقع
وهو الإشفاق في المكروه نحو لعل زيدا هالك لعل الله يرحمني مثل رحمة الله سبحانه وتعالى ما نمسو يفلقوال يودوال زي لعل الله يرحمني يا الله يا لو سما يهونال يرحمني جملة من يهونال خبر يهونال سلز لعل لترجمت هونال لي لا توقعم إشفاق بمالتم يسوق انتني لوتال سلز طيب باب النعت لا يناقم على توابي سلز يا شباب አሁን አዋሚሮችን ሁለት ታገኙ ካነ ወአኸዋቱሃ ወኢነ ወአኸዋቱሃ ካነ ላይ من المرفوعات አንድ አግኝተናል ብለናል ስሟ አምስተኛ አስጠግተናል ወደ መርፉዓት ኢነ ላይ አንድ መርፉዕ አግኝተናል ምንዋ ነው ኸበሯ ስድስተኛ ቁጥር ስንት ቀረን አንድ ነው እሱ ይመጣል እዘነ ላይ የምናገኘው ነገር የለም ምክንያቱም ዘነ ሙብተዳና ኸበር ላይ ገብታ ሙብተዳንም ኸበርንም ተነስባለች ይላል ሁለቱም መንሱብ ከሆኑ መርፉዕ አገኘን አላገኘንም ፋኢል አላት አይደል ልትል ትችላለህ ዘነ ፋኢልን ቆጥረናል አንድ ብለን ስንቆጥር መርፉዕን በማን ነው የጀመረው በፋኢል ስለዚህ ዘነ ላይ የለንም የምንይዘው ነገር የለም ከመርፉዓቶች ውስጥ ከዘነ የምንወስደው የለንም ለምን አመጣት ልትል ትችላለህ አዋሚል ብሎ ስለገባ ሌላ ቦታ እንደገና ባቡ ዘነ ወአኸዋቱሃ ከማለት እዚሁ አዋሚሎችን ጨርሶ ለመሄድ ذكرها استطرادا طيب ስለዚህ واما ظن وظننت واخواتها ይላል ሁላቸው ምንድናቸው ብለናል እዚህ ላይ አፍዓሎች ናቸው እሷ فانها تنصب المبتدا والخبر مبتدانم ተነስባለይ خبرنم ተነስባለይ على انهما مفعولان لها የኔ መፍዑሎች ናቸው ብላ የመጀመሪያውን መፍዑለን አወል خبرን مفعولا ثاني ትልና ተነስባዋለች ይላል ሲቆጥራት وهي ظننت وحسبت وخلت وزعمت ورأيت وعلمت ووجدت واتخذت وجعلت وسمعت نزناتو على قطراتون قطرات درس تقول ظننت زيدا منطلقا ظننت فعل فاعل زيدا مفعول اول منصوب منطلقا مفعول ثاني زيد منطلق የነበረውን እስላይማንን አስገባህበት ظننا አስገባንና ሁለታቸውም መፍዑል ይብላ ተነስባለይ እዚህ ላይ መነሰባ ግዴታ ነው እንግዲህ አመል ኢዕማል የሚባል ጸባይ አላት ኢህማል የሚባል ጸባይ አላት ታሊቅ የሚባል ጸባይ አላት ሶስት ጸባዮች ነው ያሏት ተቀድማ ከመጣች ከሁሉም ከሙብተዳውም ከኸበሩም ኢዕማሏ ዋጅብ ነው ይላል ظننت زيد قائم አይባል ظننت ብለህ ዘይደን قائما ምክንያቱም ሸርጧን ተሞልታለይ መስራት አለባት ዘይደን ظننت منطلقا ብትልስ ተማሃል ብትገባሳ ሁለቱም ይቻላል ይባላል ሶስት ትንሽ ሰዓትም ሰዎች የደከማቸው ይሆናል طيب المهم 10 ፊዕሎች ናቸው የዘከራቸው ነው የሚባለው አራቶቹ ተርጂሐው المفعول الثاني መውደቁ አርጀህ መሆኑን ይጠቅማሉ ይላል አራቶቹ ሶስቶቹ تفيد تحقق وقوعه ስንት ሆነ አራት እና 3 7 واثنان منها يفيدان التصير والانتقال من حالة إلى حالة أخرى وواحد منها يفيد حصول النسبة في السمع سمعت انجدي يسرال بملون وقد ذكرها على هذا الترتيب ስለዚህ ምን ብሎናል ያ ሸባብ አራቱ የመጀመሪያዎቹ አራቱ ተርጂህ وقوع الخبر ይመራሉ ያለን ترجيح وقوع المفعول الثاني ظننت حسبت
خلت زعمت ስንት ናቸው አራት እነዛ አራቶቹ ترجيح وقوع المفعول الثاني ظننت زيدا قائما ማለት قيام زيد መገኘቱ አርجح መሆኑን ይመራሉ እስከ زعمت ድረስ ከነሱ ኋላ ሁለቱ ደግሞ رأينا علمت ስንት ነው ያለው ከነሱ በኋላ وثلاثه منها طيب رأيت علمت وجدت على تحقق الوقوع المفعول الثاني ሶስቱም ይመሩ ለሩጃህንም አንዳንድ ላይ ሊመጡ ይችላሉ ግን አክثر غالبو በተሐقق ላይ ይመራሉ ነው ማለት اتخذتنا جعلت በምን ላይ ይመራሉ ይላል تصيف والانتقال ከአንድ ነገር ወደ አንድ ነገር መረማመድንና መያዝ سمعت ملو صاحب الأجرمية سمعان ሁለት ከሚነስቡ ይቆጥራቸዋል واضح يا شباب حديثም ላይ ይሄን አብራርተናል ብዙ ጊዜ عند الجمهور አሰራም ሁለት ሰሚዓ የማይሰማ ነገር ላይ ከገባ سمعت زيدا يقول አልክ زيد ይሰማል እንደ ያሸባ ذات ላይ ገባይ ማለት ነው እሱ የመጀመሪያው መፍዑል ذات ሆኖ መጣ እዛ ላይ ይለያያሉ ነው ሀቶች صاحب الاجرمية የሆነ ኢማም ተቅሊድ አድርገው ሁለት ይሰራሉ زيدን መፍዑል አወል ነው يقول የሚለው ጁምላው ምንድነው ነው የሚሉት መፍዑል ثاني ሌሎቹ ግን ይሄን አይደግፉ ሰሚዓ ሁለት አሰራማ እንደል ጀምሁር ነው ምናረገው ነው የሚሉት የገባችበትን ስም እናያለናል ሰሚዓ በኋላ የመጣው ስም ማዕሪፋ ከሆነ ከዛ በኋላ የሚመጣው ጁምላ ሐል ብለን ነው የምናርበው لأن الجملة بعد المعرفة حال ነው የሚሆነው قاعدته እንደዛ ሰሚዓ የገባበት ስም ደግሞ ነኪራ ከሆነ ከዛ በኋላ የመጣው ጁምላ ምን ይሆናል صفة ቁርአን ላይ አሁን سمعنا فتى يذكرهم إلى الله سبحانه وتعالى فتى نكرة ነው معرفة ነው فتى يا شباب نكرة ነው معرفة ነው نكرة ስለዚህ ፈተን መፍዑል ቢህ መንሱብ علامه نسبه ምን እንላለን ብለናል ኢራቡን ሚራራ እናሳልፈና አንዳንድ ሰው ፈትሐተይን ስላሉ ዝም ብሎ ሊላቀቅ ይችላል እንደዛ አይደለም ነገር ፈተን ዛሂር አይደለም ኢራቡ مقصر ነው ብለናል فتن مفعول بمنصوب علامه نصبه فتاه مقدره على الالف المحذوفه لالتقاء الساكنين منع من ظهورها التعذر نلال على ما ذهب اليه الجمهور يذكر فعل مضارع وفاعله ضمير مستتر فيه جوازا هو والهاء مفعول به يذكرهم والميم علامه جمع الذكور والجمله من الفعل والفاعل يذكر ولو هو نزو في محل نصب صفة من بلنا عربنا كنا كير أرجن من أرجونا فتن يا شباب سمعنا ما فعل به بلنا عربنا ولا سمعنا سلذي يذكرهم ياله جملة ومحل تنصب ولا فتن من هنا كأننا قلنا سمعنا فتن ذاكرا له سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول بالنلس رسول نكرانو معرفانو اسم معلش قال المطالن معرفانا نكرا المهم وما أضيف إلى واحد من هذه لنا ودع الله إضافهم على الرسول أميله معرفة هنا معرفة سلميهون رسول مفعول به بلن نعرب لنا علامة رفعه ضمة ظاهرة اسمه نصي على آخر سلون يقول ملون في محل النصب حال النار قال لنا نوملت نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين بما جرشوا مرفوع أو تابعين إن شاء الله بدل الصبح